مڑاداریں و شرفداریں چاروکاں، من چہ توجیل نظرآباد یوٹیوب چینل ءَ گوں شما ہمتران آں۔ من درجان محب توجیل نظرآباد یوٹیوب چینل ءِ پارست ءَ ہپتمی مئے مراگش کہ پنچ شاعر و پنچ شعر ایں، اے درگت ءَ ما وتی پروگرام ءَ بزاں مراگش ءَ دیم ءَ بریں۔ درستاں چہ ساری من یک شعرے کہ ملا پازل ءِ شعرے۔ تکہ و تیلانکاں نہ کنزنتیں روچ پہ میل، تکہ و تیلانکاں نہ کنزنتیں روچ پہ میل، پہ دپی وش تک نہ بنت پولنگ عزت دار، میتگاں بینگ وپسنت و تہاپاں کنیل، سرزیاں پادمال کنن دنگی نرمزار۔ سجویں زند ءَ کس نہ کنت امروز ءَ سیل، سجہیں زند ءَ کس نہ کنت امروز ءَ سیل، آسری ہمراہ نہ بنت چاروچی بہار، الیاں لڈوک و شگالاں پازل پہ میل، الیاں لڈوک و شگالاں پازل پہ تیل، لیڈوی ترامپولاں ندارنتیں 30,000۔ نوں ما وتی مراگش ءِ اولی شاعر ءَ دزبندی کنیں کہ وتی آ شعر ءَ کیت و دیم ءَ شمئے گوانیت۔ پر ریچاں تنابیں ہوماناں، کندیلاں تہاری درگیتکا۔ من چنچو کہیر و گز و کور، تو چنچو کماری درگیتکا۔ درکپتا بگندئے مئے پیمیں رنگانی پداہی دل دوستیں۔ درکپتا بگندئے مئے پیمیں رنگانی پداہی دل دوستیں۔ دپ دوستیں وپائے سوداگر، تئی رنگ ءَ ہناری درگیتکا۔ من چنچو کہیر و گز و کور، تو چنچو کماری درگیتکا۔ رد کپتاں نہ کپتاں ہنکین ءِ بانوری مجازاں دروآپیں۔ رد کپتاں نہ کپتاں ہنکین ءِ بانوری مجازاں دروہاپیں۔ برگشتاں وتا چے زاناں من رکانی ملاری درگیتکا۔ من چنچو کہیر و گز و کور، تو چنچو کماری درگیتکا۔ کولنجیں ہیالانی باگا ویرانیں دلا چون ساڑیناں۔ کولنجیں ہیالانی باگا ویرانیں دلا چون ساڑیناں۔ گیراں تئی منارا بے برمش و بے ترک و تواری درگیتکا۔ گیراں تئی منارا بے برمش و بے ترک و تواری درگیتکا۔ من کان کہ دیستا ہر وہدا باندات ءِ گماں سرگردانیں۔ من کان کہ دیستا ہر وہدا باندات ءِ گماں سرگردانیں۔ حیراناں چہ پیما رنگ و تئی بچکنداں بہاری درگیتکا۔ حیراناں چہ پیما رنگ و تئی بچکنداں بہاری درگیتکا۔ من چنچو کہیر و گز و کور، تو چنچو کماری درگیتکا، تو چنچو کماری درگیتکا۔ منتوار۔ اولی شاعر ءَ چہ رند ما وتی نوں دومی شاعر ءِ نیمگ ءَ کائیں۔ کاپرے ءِ میتگ ءَ اتک و مسلمان بوتگاں۔ کاپرے ءِ میتگ ءَ اتک و مسلمان بوتگاں۔ گوں وتی ہاوند ءَ نشت و گپ دیوان بوتگاں۔ ما ہما شاعر کہ ہچ کسے کماری اوں نہ کو۔ ما ہما شاعر کہ ہچ کسے کماری اوں نہ کو۔ پہ تئی شہدیں کلامے دست بنداں بوتگاں۔ قدر جوہر شاہ بدانند یا بدانند جوہری۔ قدر شاعر شاہ بدانند یا بدانند جوہری، چے بستار کئے بزانت استار و پوراں بوتگاں۔ جی محبیں ترانگاں زندوں کتا دو گوڑہ۔ جی محبیں ترانگاں زندوں کتگ دو گوڑہ۔ نوں وتا پجارتگ وھدے کہ درجان بوتگاں۔ اش ات مئے دیوان ءِ کستیں اولی شاعر، نوں ما وتی دومی شاعر ءَ گوانک کنیں کہ آ وتی شعر ءَ بیت و مئے دیوان ءِ دیم ءَ ندر بکن۔ مورماٹیں دردانی مکرسازیں چیالاں پیڑتگ چراگانی باتنا عجب دردے۔ ستکگاں گوشے میتگ ساہ مانے بازاراں، ہر دگا نگاہانی پردگا چتگ ترسے۔ ہر دگا نگاہانی پردگا چتگ ترسے، زندیاتیا شہرا کس نکشی آسردے۔ ہر دگا نگاہانی پردگا چتگ ترسے، زندیاتیا شہرا کس نکشی آسردے۔ چونیں بدگمانی یے باتنا بلانیں مئے۔ چونیں بدگمانی یے باتنا بلانیں مئے، جندے ہلک و انداما پہ اباشکوئی گردیں۔ و کینگے بدیں آسے برانز چون توانائیں، ما و تو گوشے عہدے کوریں جنگلا گاریں۔ تو منا گوشے رستر، من ترا گوشاں رستر۔ تو منا گوشے رستر، من ترا گوشاں۔ منتواراں شما۔ کپ زرد انت چہ میان گوشے، پشت کپتگ تئی نشان گوشے۔ سک بے چاڑ ماہکان گوشے، چہ دلا چیزکے بران گوشے، چیزکے تو بگوش رضائیں ترا۔ چیزکے تو بگوش رضائیں ترا، چیزکے مئے دلا اوں مان گوشے۔ او کاگداں ارس نبشتگاں درجان، کاگداں ارس نبشتگاں درجان، پیتکگ دریائے ہر دمان گوشے، کپ زرد انت چہ میان گوشے، پشت کپتگ تئی نشان گوشے۔ نوں ما وتی سیمی شاعر ءَ دعوت دیں کہ مئے توجیل نظر آباد چینل ءَ بیتیں، وتی شعر ءَ درانگاز بکن۔ انچیں بکن تو کارے ہچبر تئی مباں، انچیں بکن تو کارے ہچبر تئی مباں، انچیں گمے بدئے کہ پدا ہچ گمی مباں۔ انچیں بکن تو کارے ہچبر تئی مباں، انچیں گمے بدئے کہ پدا ہچ گمی مباں۔ دل دات یک برے تو پدا برت چونیا، دل دات یک برے تو پدا برت چونیا، ہو بے وپاہی گپا رندا سہی مباں۔ داں زندگاں بننداں اوستا تئی پری، داں زندگاں بننداں اوستا تئی پری، داں زندگاں چد و پد من رسری مباں۔ چمانی تئی کماری وش اتک کاں دلا، چمانی تئی کماری وش اتک کاں دلا، گپتا منا گمے ءَ کہ مطلبی مباں۔ مجبور بوت ہنچو اے دل پہ لال ہشکا، مجبور بوت ہنچو اے دل پہ لال ہشکا، گوسی کہ لوٹتا تو گوسی کدی مباں۔ انچیں بکن تو کارے ہچبر تئی مباں، انچیں گمے بدئے کہ پدا ہچ گمی مباں۔ منتوار۔ چو پہازاں وتی ہر دوئیں دیدگاں، چو پہازاں وتی ہر دوئیں دیدگاں، شپ ودی بیتگاں بیگہیں دیدگاں۔ اے نہ وپسنت ہم زند ءِ درائیں شپا، اے نہ وپسنت ہم زند ءِ درائیں شپا، تو میائے اگاں وادہیں دیدگاں۔ بلکنا چو تئی دوست دیدار بی، بلکنا چو تئی دوست دیدار بی، قاصدا گوں وتی دیم دئیں دیدگاں۔ نوں ما وتی چارمی شاعر ءَ گوانک کنیں کہ آ بیتیں توجیل نظر آباد یوٹیوب چینل دیما وتی شعر ءَ درشان بکن۔ آسی برانزے پتا گیابانا، آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ موسم ءِ پردہا سریں جانا، یک شپے بس بدار مہمانا۔ آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ موسم ءِ پردہا سریں جانا، یک شپے بس بدار مہمانا۔ اور درد نصیبی کہ سگتا ساہا، درد نصیبی کہ سگتا ساہا، گیشتاں درچک و دار تاوانا۔ آسی برانزے پتا گیابانا۔ ما اڑینتگ ایالاں دنیائی، ما اڑینتگ ایالاں دنیائی، بس ندارگ بدل بہ انسانا۔ ما اڑینتگ ایالاں دنیائی، بس ندارگ بدل بہ انسانا۔ آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ و تئی انارکاں چراگے ءِ جلوہ، تئی انارکاں چراگے ءِ جلوہ، روک بی سر شپاں چو مہکانا۔ تئی انارکاں چراگے ءِ جلوہ، روک بی سر شپاں چو مہکانا۔ آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ و درد باہند باں مجیب چماں، درد باہند باں مجیب چماں، لبز ءِ مہرگ رچنت دیوانا۔ درد باہند باں مجیب چماں، لبز ءِ مہرگ رچنت دیوانا۔ آسی برانزے پتا گیابانا، بیا منا روک بکن زمستانا۔ موسم ءِ پردہا سریں جانا، یک شپے بس بدار مہمانا۔ نوں ما وتی چینل توکا گلیں چاروک و شرفداریں گوشداروکاں، مئے گڈی شاعر ءَ توار پر جنیں، بلے چہ ساری یک شعرے۔ گوں ترا ہمراہی ایں انچوش، گوں ترا ہمراہی ایں انچوش، گار ماں ہاکاں پراں دزموش۔ گوں ترا ہمراہی ایں انچوش، گار ماں ہاکاں پراں دزموش۔ تئی دل کہ درتکگ پہ توارا، تئی دل کہ درتکگ پہ توارا، درکگ نہ بوتگ دل ءِ ہاموش۔ امروز ءِ جیڑہ بے شماراں، امروز ءِ جیڑہ بے شماراں، امیت نہ بئے چماں پراموش۔ دنیا تئی نہ انت پیرک ءِ میراث، دنیا تئی نہ انت پیرک ءِ میراث، نار سرجمیں وابے تئی ہلاہوش۔ ربیت مئے ببیت سید زندگ، ربیت مئے ببیت سید زندگ، گالانی منا شالیا مان پوش۔ ربیت مئے ببیت سید زندگ، گالانی منا شالیا مان پوش۔ ایوکا شعرانی نئیں گم، ایوکا شعرانی نئیں گم، درجان کتگ رنجن جگر موش، درجان کتگ رنجن جگر موش۔ نوں ما وتی گڈی شاعر ءَ دزبندی کنیں کہ بہ مئے چینل ءِ دیما وتی شعر ءَ درانگاز بکن۔ ابیتک انت مئے دل ءِ بازار مرچی، ابیتک انت مئے دل ءِ بازار مرچی، نیتکے تو دمانے یار مرچی۔ ابیتک انت مئے دل ءِ بازار مرچی، نیتکے تو دمانے یار مرچی۔ من زاناں دوستی ءِ تئی بام ءَ داتگ، من زاناں دوستی ءِ تئی بام ءَ داتگ، نزانتگ تو دل ءِ بستار مرچی، نیتکے تو دمانے یار مرچی۔ مریداں سربتگ من شار و دمکاں، مریداں سربتگ من شار و دمکاں، گوشے چیزے کتا من گار مرچی، نیتکے تو دمانے یار مرچی۔ او مقطع کم ایں۔ سگیراں دوست داراں من عزیزاں، سگیراں دوست داراں من عزیزاں، اگاں کسے بزانت پجار مرچی، نیتکے تو دمانے یار مرچی، ابیتکیں مئے دل ءِ بازار مرچی۔ ادا کئے پہ تاسے آپ ءَ وتا کرنے کنت کریاب۔ ادا کئے پہ تاسے آپ ءَ وتا کرنے کنت کریاب۔ ادا مئے وڑیں گنوکے تئی واد ہم بنندے۔ اش ات مئے مراگش کہ مئے پنچیں شاعراں وتی شعر شمئے دیما درانگاز کتاں۔ و ما امیت داریں چہ گلیں چاروک و گوشداروکاں کہ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب کناں۔ و دیمترا انشاءاللہ گوں شما ما ہم نیاد بیں، مئے سنگت گوں شما ہم نیاد باں۔ اللہ ءِ باہوٹ ءَ، اللہ حافظ۔ مہربانی، منتوار۔